الحمد لله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. فقد قال الله تعالى بعد أن أعوذ بالله من الشيطان الرجيم: إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. أما بعد. دوستاں عزیزاں، مرشی منا اے نشست لافا ارادہ ایں کہ ہمے سلسلہ چیئے بیان کناں کہ قرآن مجید کہ ایر کپتو محمد صلی اللہ علیہ وسلم گرا آتکا، تہ ہما روشا دگتو داں مروشی مسلماناں، مسلمانانی علماء تا اندازہ گوں قرآن مجید خدمت کدا۔ ہمے سلسلہ یک سنگتے ءَ منا گوشتہ کہ حجاج بن یوسف ءَ قرآن مجید ءِ اعراب یعنی زیر و زبر داتگاں، ہمے سلسلہ چیئے آگاہی دیگی کہ ہمے چکر جوائیں کارے کدا حجاج بن یوسف ءَ، ہمے کار امت ءِ واسطہ پر چکر مفید ایں۔ تو گڑا ما اندازہ کدا کہ قرآن مجید ءِ تدوین و قرآن مجید ءِ مچ کنگ و قرآن مجید ءِ ہرچی کہ علماء خدمت کدا، ہماہی ءِ خلاصہ بیان کناں، نہ کہ صرف حجاج بن یوسف ءِ باروا بیان کناں، بلکہ ہمے مکمل خلاصہ بالاختصار بیان کناں۔ پچے کہ اگر پورا یا قرآن مجید ءِ تدوین ءِ تاریخ بیان کنگی، تو اشی واسطہ پر روشے د کافی نہ، اے بیان کنگ واسطہ پر مہینہ د کافی نہ، اشی ہر سال مان کاں۔ لیکن من گونڈے اندازے ءَ کوششا کنگاں کہ تقریباً ہمے خدماتانی مختلف زمانانی لافا، مختلف ادوار اندرا کہ بیثگاں ہمے خدمت ہماہانی بیانا کناں۔ سرسری عرض تہ ایشیں، اللہ تعالی فرمائتا، انا نحن نزلنا الذکر وانا له لحافظون۔ اللہ فرمائتا کہ اے ذکر، یعنی اے قرآن، ایر گیتکہ دے ما، اشی ءِ ضامن دے منا، اشی محافظ دے منا، اشی رکھوک دے منا۔ بس ہمے لاج گارنٹی ملثہ کہ اے قرآن مجید رکھوک اللہ ہیں، اشی ءَ را کس دے کوئی کمی بیشی ءَ کدا نگنت۔ دومی اندا اللہ تعالی فرمائتا کہ لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه۔ اے ہما قرآن ہے کہ اشی اندرا غلطیں ٹوک، دروغیں ٹوک، نہ ژ اگی پلوا، نہ ژ پدی پلوا آتکہ باں۔ ہر وٹا ژ دروغانی دگ بند ایں، اے قرآن مجید اندرا آتکہ نویاں۔ تو ہمے سلسلہ کلاں ژ سری خدمت قرآن مجید ءِ اللہ ءِ محبوب، اللہ ءِ آخری نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ براہ راست وثی سرا وت کدا قرآن ءِ خدمت۔ ہما اے نمونہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ صحابہ کرام ءَ ژ گپلے کڑدے ہمرگیں صحابی مقرر کدگاں کہ شا ہر وقتے کہ قرآن نازل بی ہماہی ءَ برئیت لکھانا۔ ہمے صحابیاں را گوشاں کاتب الوحی۔ تو ہمے صحابی گیشتر اتاں، آہانی لافا ژ مشہوریں صحابی کہ استیں حضرت زید بن ثابت رضی اللہ عنہ۔ تا صحابہ کراما قرآن مجید لکھگ شروع کھدا، گڑا ہر صحابی ءَ ہرچی کہ لکھدا، وثی لکھدگیں، وثی گرا دے بڑتئی، او وثی لکھدگیں نبی صلی اللہ علیہ وسلم گرا دے ایر کھدئی۔ تہ ہما صحابیاں کہ قرآن مجید لکھدا، ہرچی کہ لکھ دے ہما کر آہی گرا شتا، لیکن ہما کر نبی صلی اللہ علیہ وسلم گرا دے کلاں ایر کھدا۔ تو قرآن مجید یا نسخہ نبی صلی اللہ علیہ وسلم وہدی حیات طیبہ اندرا تیار بیثو، مکمل بیثو، لکھ جیثگا۔ فرق صرف ہمیشہ کہ ہما نسخہ کتاب شکلا لکھ دیا نیا، لکھ دو یسر کھدیا نیا، جدا جدائیں چیائیں چکا لکھ دیا، لیکن اولا جگتو دا آخرا لکھ دیا استا۔ تہ ہما قرآن مجید یا سورت مثال طور پوستے چکا لکھ دیے، دومی چیئے آیات ہمرگے تلیفڑی پدنے کوہ دیتے ہماہی چکا لکھ دیے، چیئے آیات، چیئے سورت دارے تختی چکا لکھ دیے، چیئے آیت، چیئے سورت ہمرگے پدنے ہڈے چوکہ لیڑو بردستیں ہماہی چکا لکھ دیے۔ لیکن کمپلیٹ قرآن مجید سورۃ الفاتحہ جگتو دے سورۃ الناس پورا یا لکھ دو نبی صلی اللہ علیہ وسلم گرا ایرا، پر ہمرگا کتاب شکل داتی یا نیتی۔ گڑا قرآن مجید کہ نازل بیتا، تہ نبی صلی اللہ علیہ وسلم وتی تلاوت اندرا او جبرائیل امین وتی تلاوت اندرا قرآن شریف گوں زیر زبراں پڑھتا۔ صرف فرق ہمیشہ کہ ہما ٹائما قرآن شریف زیر زبر لکھ دیا نیتا، لیکن پڑھگا اندرا است تھا۔ دومی مزائیں شے ہمیشہ کہ ہما وقتا قرآن پاک کہ لکھ جیتا، تہ ہما عربی حرفاں را زیر زبر دے نیستا، ہما عربی حرفاں را نقطہ دے نیستا، بے نقطہ حرف داں، بے زیر زبریں حرف داں۔ گڑا ہما حرفانی صرف ڈیزائن آجا، ہمانی شکل آجا، ہمیں پجار جیت کہ اے حرف بائیں، اے حرف تائیں، اے حرف جیمیں، ہمانی صرف شکل آگو نقطہ پجارگ واسطہ پہ نیست ہما حرفاں را۔ گڑا عرب کہ استیں زیر زبرانی محتاج نیتاں۔ آہانی جند زبان ءَ، آہاں براہ راست صحابہ کرام ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اش کتگ ءَ، ہما زیر زبر آہاں نبی صلی اللہ علیہ وسلم ءَ زرتگ اتاں۔ گڑا ابوبکر رضی اللہ عنہ زمانہ ءَ جنگ یمامہ کہ یمن ملک اندرا یا مردے ءَ دعویٰ کتگ ءَ، ہمائی نام مسیلمہ، آہی ءَ گوشتہ کہ من دے پیغمبرے آں۔ گڑا ابوبکر صدیق ءَ آہی ءَ گوں جنگ کتا، گڑا آہی ءِ منوخ، آہی ءَ ہما کہ وتی امتے ٹاہینتگ ءَ، دروگیں امتے، ہما کلاں صحابہ کرام ءَ گوں مقابل بیت و جنگ کتا۔ ہمے جنگ لافا بازیں صحابی شہید بیتگاں۔ گڑا تاریخ لافا ہمے مسیلمہ نام بیتہ مسیلمہ کذاب، یعنی دروگ بندیں مسیلمہ۔ پچے کہ آئی ءَ دروگیں نبی بیگ ءِ دعویٰ کتگ ءَ۔ گڑا ہمے جنگ لافا بازیں صحابی شہید بیتگاں، کم از کم سیگیست و 10 صحابی آ گیشتر ہما صحابی اتاں کہ آ قرآن حافظ اتاں، ہما دے شہید بیتگاں۔ گڑا حضرت ابوبکر صدیق و حضرت عمر و باقی صحابی رضی اللہ عنہم آہاں فکر کتا کہ اگر ہمیرگا جنگانی لافا حافظ صحابی کہ شہید بیاں تو گڑا ہمے ترسیں کہ، گڑا ہمے ترسیں کہ خدا نخواستہ قرآن مئے دستا جہ درکھوی برو۔ پچے کہ آنگا تہ حافظیں صحابی دومی حافظاں ٹاہینا، پر اگر حافظ ٹاہگا جہ پیشا کہ آ شہید بیتہ، تو گڈ تہ آہیا ہما قرآن مجید وتی سینگ اندرا، وتی قبر اندرا بڑتا، نواں کہ اژما جو قرآن مجید ہمرگا درکھوی مئے دستا جہ برو، تو ہمے وجہا جہ صلاح بیتہ، مشورہ بیتہ۔ گڑا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ ساگی زید بن ثابت و دومی صحابہ کرام کاتب الوحی ہماہر مچ کتو، آہر گوشتی کہ قرآن مجیدہ لکھے یکے پوستے سرا اولا جگتو آخرتا کتاب شکلا دیتی۔ گڑا ابوبکر صدیق رضی اللہ عنہ ہمیں اہتمام کتا، قرآن مجید لکھ جیتو تیار بیتا، پر ہماہی نسخہ صرف یکے ء، ہما حضرت ابوبکر رضی اللہ عنہ گرا بیتا، چونکہ ابو بکر رضی اللہ عنہ وفات بیتا، تو گڑا ہما نسخہ حضرت عمر گورا پجدا، حضرت عمر چونکہ وفات بیتا، گڑا حضرت عمر رضی اللہ عنہ ہما نسخہ حضرت حفصہ رضی اللہ عنہا کہ حضرت عمر جنک، ام المؤمنین، نبی صلی اللہ علیہ وسلم لوگی، گڑا وتی جنک حوالہ کتا حضرت عمر۔ ہما قرآن شریف نسخہ نام مصحف، المصحف۔ گڑا ہما نسخہ حضرت حفصہ گورا ایر بیتا۔ گڑا حضرت عثمان رضی اللہ عنہ زمانہ کہ آتکا، تا یہ صحابی ہما جہاد واسطہ پہ دیر ملکاں در کتو شدا، حضرت حذیفہ ابن الیمان رضی اللہ عنہ۔ آ کہ شام ملکا دے شدا، عراق ملکا دے شدا، گڑا گڑتو کہ آتکا، تا آتکا حضرت عثمان رضی اللہ عنہ ار عرض کدئی کہ گوشتئی، فقال حذيفة لعثمان: يا أمير المؤمنين، أدرك هذه الأمة۔ گڑا حضرت حذیفہ عرض کدا حضرت عثمان رضی اللہ عنہ ارا کہ اے امیر المؤمنین، اے امتا بچائیں، أدرك هذه الأمة قبل أن يختلفوا في الكتاب اختلاف اليهود والنصارى۔ اے صحیح بخاری حدیث ہیں۔ اشیا عرض کدا حضرت حذیفہ کہ اے حضرت عثمان امیر المؤمنین، مسلماناں بچائیں، اے موی کہ مسلمان دے وتی کتاب اندرا ہمرگا اختلافا کنا، یعنی قرآن اندرا ہمرگا اختلافا کنا، چونکہ یہود و نصارا وتی کتابانی اندرا اختلاف کدا۔ تا حضرت عثمان فرمائتا کہ چے وجہ ہیں، چون بیتا؟ گڑا حضرت حذیفہ عرض کدا کہ ما اے ملکاں کہ شدگاں، شام ملکا شدگاں، عراق ملکا شدگاں، اودا عربانی لہجہ مئے لہجہ اژ فرق ہیں۔ آ دے عرباں پر آ وتی لہجہ لافا قرآن مجیدہ لکھگا دے استاں، وتی لہجہ لافا قرآن مجیدہ پڑھگا دے استاں، باز فرق ہیں۔ اگر آ وتی لہجہ لکھنتی تو گڑا ہما ٹوکانی مئے لہجہ لافا مطلب و معنی دومی یہ بی۔ تو گڑا حضرت عثمان رضی اللہ عنہ ہمیں خطرہ محسوس کدا کہ قرآن مجید ءَ را نواں کسی کمی بیشی ءَ کنت، نواں کسے وتی دروگیں مطلب ءِ کشگ ءِ کوشش ءَ کنت۔ تو حضرت عثمان رضی اللہ عنہ دوبارہ صحابہ کرام، انصار صحابی، مہاجرانی صحابی کل مچ کدو، کلاں را صلاح کدی گوشتی کہ من ہمیں ارادہ ہیں کہ قرآن مجید ءَ صرف قریش لہجہ لافا لکھوں۔ گڑا کلاں اتفاق کدا، گڑا کلانی صلاح مشورہ گوں حضرت عثمان رضی اللہ عنہ ءَ اگد صحابہ مقرر کدگاں، آہانی لافا حضرت زید بن ثابت رضی اللہ عنہ دے استا۔ گڑا ایشاں کہ قرآن مجید ءِ لکھگ شروع کدا، ہمیں پوستے چکا، تو سر سراں کلاں سرا حضرت حفصہ ءَ ہما قرآن لوٹائیں تو آڑتش، ہما کہ ابو بکر صدیق ءَ لکھدگا۔ ہما نسخہ وتی دیما ایر کدش، گڑا دومی صحابہ اش دے شدگاں پولا کننا، ہما کہ حافظ صحابی تھا، ہما صحابیانی حفظ مطابق او حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ لکھدگیں قرآن مجید نسخہ مطابق اشاں نوخیں نسخہ لکھدگاں۔ گڑا حضرت عثمان ءَ گوشتا کہ قریش لہجہ لافا لکھتی۔ پچے کہ انصار صحابی است مدینہ ءِ، ہماہانی لہجہ را او قریش لہجہ را دے فرق کمڑو است۔ حتیٰ کہ مہاجرین صحابہ ہما کہ مکہ صحابی تھا، آہانی درمیان دے ہر پاڑو ءِ کمیں نیٹو کہ چکاشتو فرق بیت۔ تو حضرت عثمان فرمائتا کہ باقی مہاجرین دنا صرف قریش لہجہ مطابق قرآن پاک لکھگی۔ گڑا یہاں دیا کمڑو فرق آت کد کتابہ اندرا ذکر کئے کہ ہمودا لکھگی لفظ تابوت، قرآن اندرا کہ آت کہ تابوت۔ گڑا حضرت زید بن ثابت کہ آ انصاری صحابی ہے، آہانی لہجہ لافا ہمیدا حرف دومی پیدا گئے، او قریش لہجہ دومی۔ حرف یک پر آہی شکل ار فرق، آہی آواز ار فرق۔ ہمیشی ار گوشاں التابوت آخری تا، تا حرف کہ آخر ہم پیدا گئے نی، ہما تا دو نمونہ، یک التا المربوطہ، ہما ارگے گردوں تائے کہ ہما بند کھدی ہیں۔ دومی کہ استے ہما تائیں کہ التاء المفتوحہ، ہما کل سگیں تائے بند کھدیا نہ۔ تا ہما کہ کل سگیں تائیں، آہی چکا تک وقفا کنے جکے، گڑا دے ہما تے حرف بی، تا حرف بی۔ لیکن اگر ہما گڑدوئیں تے چکا وقف کدے، گڑا ہما ہے حرف بی۔ مثلاً اگر تابوت گوں ہما گڑدوئیں تا لکھ دینے، گڑا جک حالتا گوں، وقف حالتا گوں، آہ پڑ جیت تابوہ، تابوہ، آخرا ہما ہے کاتک۔ لیکن حضرت عثمان رضی اللہ عنہ فرمائتا کہ نہ، قریش لہجہ لکھتی، تابوت لکھتی، تا مفتوحا گوں لکھتی۔ تو قریش لہجہ گوں قرآن پاک لکھ دو نہ نسخہ، گڑا حضرت عثمان رضی اللہ عنہ مختلف علاقہ یک یک نسخہ دیم داتا، نہ علاقہ ہما قرآن مجید نسخہ شتو پجھ دگا۔ گڑا حضرت عثمان ہمیں آرڈر دے دیم داتا، ہرچی کہ شا قرآن پاک نسخہ وثی لہجانی لافا لکھ دگا، وثی لہجانی لافا پڑھگاتی، ہمیں کلاں سرا پابندی ہیں، ہما پیشی لکھ دگا نسخہ کلاں گار کنے، ضائع کنے، صرف اے نسخہ بلے او اشی مطابقا دومی نسخہ دے لکھ کے قرآن مجیدا چاپائنے، دیما برائنے۔ ہمیں قریش لہجہ والائیں قرآن مجید حضرت عثمان رائج کھدا، پدی کل بند کھدگنتی، تو اے خدمت کھدا حضرت عثمان رضی اللہ عنہ۔ اے بیت قرآن ءِ سیمی خدمت، سری خدمت نبی صلی اللہ علیہ وسلم و فرمائتا، دومی خدمت حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ ہما خدمت کھدا، سیمی خدمت حضرت عثمان کھدا۔ تو چارمی نمبرا گڑا حضرت علی رضی اللہ عنہ زمانہ کہ آتکا، تہ ہمے خلافت زمانہ ہما یک تابعی استا، پر مشہور عالم، مزائیں عالم، خاص طور لغت نحو مزائیں عالم، آہی نام ابو اسود الدؤلی رحمت اللہ تعالی علیہ۔ حضرت ابو اسود الدؤلی آئیں رشے دگی آ روگئے دیتی مرد قرآن تلاوتا کنگئے، پر سورت توبہ یک آیتے آئیں اندرا اللہ تعالی فرمائنگئے، ان اللہ بریء من المشرکین ورسولہ۔ اے آیت اندرا اللہ فرمائنگئے کہ بے شک اللہ تعالی بیزاریں او اللہ رسول دے بیزاریں مشرکاں جا۔ مشرکاں جا اللہ، اللہ رسول بیزاریں۔ تو ادا رسول والائیں لفظ لام آر پیشیں، رسولہ۔ لیکن پچے کہ قرآن مجید زیر و زبر داث یا نیساں، تو آ پڑوخا پڑھتا رسولہ۔ تو رسولہ لام زیر داثی، پیش نہ داثی۔ چکر فرق بیثا؟ گڑا مطلب ہمیں بیثا کہ بے شک اللہ مشرکاں جا او وثی رسول آ جا بیزاریں۔ اللہ مشرکاں جا وثی رسول آ جا بیزاریں۔ العیاذ باللہ۔ تہ ہمیں زیر و زبر دیگ فرقا گوں ہمکریں مطلب آر فرقے آتکا۔ تہ اس تابعی ترسانا آتکو حضرت علی آر عرض کھدی کہ مرشی بوگے بیتا۔ حضرت علی آ فرمائتا چون بیتا؟ گوشتی کہ ممرد دیتا ہمرگا پڑ گئے۔ حضرت علی آ فرمائتا گڑا تو مزائیں ترسے خطرہ والائیں ٹوکے، تہ نی تہ ہمرگا کن کہ تہ یک قاعدہ ٹاہیں، قرآن مجید پڑھگ واسطہ پہ یک قاعدہ ٹاہیں کہ چونا مردم ہما قاعدہ یا پڑھے پڑھاں، گڑا قرآن آ دیما پڑھاں۔ تو ہمیں قاعدہ را تہ زیر و زبراں دے۔ گڑا حضرت ابو اسود دؤلی آ کلاں جو سرا یک قاعدہ ٹاہیں تہ ہمائی یار زیر زبر داتگنتی، لیکن ہما زیر و زبرانی شکل دومی ہے۔ زیر ہندا دے یکے ٹکے ٹاہیں تئی حرف جہلی پلوا۔ زبر ہندا یکے ٹکے ٹاہیں تئی سیاہیں حرف برزی وٹا۔ پیش ہندا یکے سیاہیں ٹکے ٹاہیں تئی حرف اگی وٹا۔ تہ ہمیں کل یک ڈولیں سیاہیں ٹک داں، برزی زبر ء، جہلی زیر ء، دیمی پیش ء۔ اگر حرف بالکل خالی ء، اشتی مطلب ہمیں حرفا را سکون ہے، ہمیں حرفا را جزم ہے، زیر زبر نیست نی۔ تو ہمیں قاعدہ ٹھیسا حضرت علی کرم اللہ وجہہ ہمیں اہتمام کنائیں تا، ہمیں خدمت کنائیں تا، وثی دور خلافت زمانہ۔ لیکن باقاعدہ قرآن شریف جند اندر آ را زیر زبر داتی یا نیساں۔ گڑا چونکہ مسلمان ودھدگاں، عجم ملکاں اسلام پجدا، عجمی مسلماناں قرآن پاک پڑھگ شروع کھدا، تہ ہمیں زمانہ خلیفہ عبد الملک کہے گا۔ خلیفہ عبد الملک الاموی آہیا محسوس کتا کہ مسلمان قرآن ء جوانی ء پڑھتہ نہ کناں، غیر عربیں انسان مسلمان بیتگاں، تہ آہیا ہمے اہتمام کتا کہ وتی عراق والائیں ملک گورنر حجاج بن یوسف پلوا حکم دیم داتئی کہ تہ ہمیدا اہتماما کن، قرآن پاکار زیر و زبر دیگیاں۔ گڑا حجاج بن یوسفا براہ راست وتی دستاں گوں اے کار ڈائریکٹ نہ گوسا، بلکہ دو مزائیں عالم ہما وقت دو امام کہ آ لغت امام داں، ابو اسود دؤلی رحمت اللہ علیہ شاگرد داں، ہماہاں یکے نام نصر بن عاصم و دومی نام یحییٰ بن یعمر۔ ہمے دوئیناں را حجاج بن یوسف حکم کدا کہ شا قرآن مجید زیر و زبراں لکھے۔ گڈا ہمے دوئیں عالماں، دوئیں اماماں قرآن مجید ء را زیر و زبر لکھتگاں و قرآن مجید ء حرفاں را چے داتگنت، نقطہ دے داتگنت۔ تہ پرودانی فیصلہ کدش کہ عربی حرفانی کم از کم سئے نقطہ اژ باز مویاں، یک نقطہ اژ شروع بی، یک نقطہ، دو نقطہ، سئے نقطہ۔ گڑا ہمے فیصلہ مطابقا ایشاں کہ استیں حجاج بن یوسف زمانہ ہمے دوئیں عالماں قرآن مجید ء حرفاں را نقطہ ٹائینتگاں۔ مثال، بے ء یک نقطہ ء، تے ء دو نقطہ ء، جیم ء یک نقطہ ء، نون ء یک نقطہ ء، تو سین ء را نقطہ نیستیں، شین ء سئے نقطہ ء، صاد ء را نقطہ نیستیں، ضاد ء یک نقطہ ء، قاف ء دو نقطہ۔ ہمرگا ہمے حرفاں را نقطہ لکھتگاں تے ہمے دے، ہمے دوئیں عالماں لکھتگاں حجاج بن یوسف ء حکما گوں۔ دومی کہ استیں زیر و زبر داتگاں تے قرآن مجید ء را پورائی ء۔ ہمے زیر و زبرانی مزائیں فائدہ بیتہ امت مسلمہ را، پچے کہ اگر زیر زبر مویتہ نا، تہ آئندہ باطلیں فرقاں و غلطیں انساناں وتی مطلب ٹاہینتاں، زیر و زبرانی ذریعہ گوں۔ وتی مطلب ء گوں زیر داتش، وتی مطلب ء گوں زبر داتش، گڑا غلطیں مطلب درکتاں۔ مثال طور، غلام احمد قادیانی لعنت اللہ علیہ، اشیا کہ نبوت ء دعویٰ کتا، گوشتی من دے پیغمبریاں، گڑا آہیا ہمے آیت کہ قرآن پاک اندر آتکی ہیں، خاتم النبیین، گوشتی ہمشیا را اصل است زیر پر اشاں غلطی زبر داتا، خاتم، اصل ہمے است خاتم۔ تا ابن الجوزی رحمت اللہ علیہ لکھگئے، ومن قرأ خاتم بکسر التاء فمعناه ختم النبیین۔ اگر کسے کہ ہمے لفظاتے زیرا گوں خاتم پڑھی، تو اشی معنی بیگئے نبیانی ٹپو، نبیانی مہر، ختم النبیین۔ تا مرزا غلام احمد قادیانی ء گوشتہ، اصلا ہمے زیر دی، گڑا ہمشی ء ہمے ثابت بیگئے کہ آئندہ دے نبی کائیں سہی، پر ہر نبی کہ کئے ہما محمد صلی اللہ علیہ وسلم شریعت اندر بی، ہما وتی شریعت ء را نبی صلی اللہ علیہ وسلم شریعت والائیں ٹپو جنت، ختم جنت۔ تو گڑا ابن الجوزی لکھگئے، ومن فتحها فالمعنى، کسے گوں زبرا کہ ہمے لفظا پڑھی، تو اشی معنی بیگئے آخر النبیین، کہ اے کلاں جا آخری پیغمبر ہیں، کلاں جا آخری نبی ہیں، ادا جا پدا کوئی نبی نیست ہیں۔ تو ہمے نبی صلی اللہ علیہ وسلم وتی زبان مبارکہ دے گوں زبرا گوں پڑھتگا، پدا اے دوئیں اماماں دے زبرا گوں لکھدا، ہمرگیں غلطیں فرقانی دگ بند کدیش، غلام احمد قادیانی دگ بند کدیش، ہمے زیر و زبرانی لکھگا گوں ہمے خدمت حجاج بن یوسف ء کنائینتا و ہمے دوئیں اماماں کدا۔ تو یک حدیث ہم آتکی ہے، ان اللہ لیؤید هذا الدین بالرجل الفاجر، کہ اللہ تعالی اے دین مدتا وختے وختے بے دینیں مردمانی ذریعہ دگوں کنت۔ اللہ تعالی اے دین حفاظتا بے دینیں مردمانی ذریعہ دگوں کنت۔ اے صحیح بخاری حدیث ہے، ان اللہ لیؤید هذا الدین بالرجل الفاجر۔ اے آیت، اے حدیث ہمیشی ہے، مطلب ہمیش ہے کہ یہ جنگ علاقہ یک صحابی ہے، ہما باز جنگ کھدی شہید بیتا۔ شہید بیگا چہ پیشا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہمے مرد دوژے رو، ہمے دوژی ہے۔ گڑا صحابہ کہ دیتا، اے شہید بیتا، مزائیں جنگے کھدی، کافر بازیں کشتنتی، آخر ود شہید بیتا، تا حیران بیتا کہ اے تو شہید بیتی ہے، پر گڈ تانگا دوژے رو۔ گڑا ایشاں انگو آگو تحقیق کھدا، جاچ گپتا، تو معلوم بیتا کہ ہمے مرد کہ استا شہید بیگا چہ پیشا ٹپی بیتگے، باز دور بیتگا، تنگ بیتگا، درد بیگے تھی۔ گڑا اشیا گنتی کو اے درداں جوان ہمیشہ وتی ساہ گراں جان تو چٹی۔ گڑا ہمیشیا وتی ساہ وگت، ودار ہمرگیں زہمے ہتیارے جدی کہ شہید بیگا بجائے ودار و کشتی۔ تو ہما مردوں کہ ودار و کشی، تو ہما ہی یار دوژے عذاب بی۔ تنی اے مردا دین کار تہ کھدا، جہاد تہ کھدی، کافر جدگنتی، لیکن اے مرد ودی سرا تہ نیکیں مردے نویسہ، جنتی نویسہ۔ تہ ہمے رنگا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اللہ تعالی ودی دین کارا بے دیناں ژ گیڑت۔ تو حجاج بن یوسف دیندار یعنی ظالمے است۔ حجاج بن یوسف ظالمے است، لیکن کافرے نیا۔ گڑا اللہ تعالی آہی اے خدمت وجہ ژ آہی یار معاف کنت۔ اے معاملہ اللہ حوالہ ہیں۔ اگر آہی صحابہ کرام شہید کنگ وجہ ژ، مزائیں ظلمانی کنگ وجہ ژ آہی گرفتار کنت، آہی یار معاف مکنت، گڑا دے اے معاملہ اللہ حوالہ ہیں۔ بہرحال حجاج بن یوسف ظالمے است، پر دین خدمت کھدئی، او اے مزائیں خدمتے۔ قرآن مجید آر زیر زبر داتگنتی، تا آئندہ واسطہ پہ فتنانی دروازہ بند بیتگاں۔ ایدا ژ رندا گڑا خلیفہ مامون العباسی، اے عباسی خلیفہ کہ استیں، 300 ہجری اندرا ہمے کار کنا، اشیا کہ استیں، 300 ہجری اندرا ہمے کار کنائیں تا کہ قرآن مجید آیتانی دنگ کشتی۔ ایدا ژ پیشا آیتانی دنگ کشتی یا نیا۔ ار وپ و بیتا وتی پڑھائی لافا کہ ایدا آیت شروع بیتا، ایدا ختم بیتا۔ آ دنگ کشگ محتاج نیا تھا عرب۔ گڑا خلیفہ مامون العباسی آہیا آیتانی دنگ ہمرگا کشتا، ہمودا کہ آیت شدو جیگئے، ہمودا سئے نقطہ ٹائیں۔ ہما سئے نقطہ اگا گڑا گدی دومی آیت شروع بیگئے۔ سجو قرآن مجید اندرا ہمرگا آیتانی دنگ کشتی، لیکن اے رنگا نہ کہ جو موجودہ دور اندرا آیتانی دنگ جوانیا کشتی ہیں پدریا، حتیٰ کہ آیتانی نمبر دے لکھ رہیا۔ تو اے خدمت کہ آیتانی دنگ کشتی، اے خلیفہ مامون عباسی آ کنائتا۔ دومی کہ استیں خلیفہ مامون عباسی آ اے کار کنائتا کہ سیپارانی، قرآن مجید پارانی اجزانی دنگ کشتی۔ کہ قرآن مجید 30 ہندا 30 30 پارا ہمرگا بہر کھدئی کہ وتی وقت علماء ار گوشتی قرآن پاک حرفاں لیکے۔ اشاں کہ قرآن پاک حرف اول آ جگہ تو آخرا دا لکھ دگا، تو اے ٹوٹل حرف بیتگاں 3,20,015۔ 3,20,015 حرف بیتگاں ٹوٹل۔ گڑا اشیا ہمے حرف 30 ہندا بہر کھدگاں۔ تہ ہر ونڈارا آتکا 10,637 حرف۔ گڑا اشیا قرآن پاک اولا حرفاں لیکائننا، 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 یک، دو، سے، چار، پنچ، چوکہ 10,637 حرفا پجدا، ہمودا دنگ کشتی کہ ایدا یک سیپارہ پورا بیدا، ایدا اگانی دومی سیپارہ شروع ہیں۔ گڑا دومی سیپارہ واسطہ پہ ساگی ہمرگا حرفاں لیکنا، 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 چوکہ آتکو 10,637 حرفا تے جکدا، ہمودا دومی سیپارہ دنگ کشتی۔ ہمرگا ہمکر حرف لیکنا سیپارہ دنگا کشنا۔ تو مامون کسے آہیا سیپارانی دنگ کشتگاں قرآن مجید، سیپارہ ڈس دنتی کہ ایدا سری سیپارہ جیگئے، دومی شروع بیگئے، ایدا دومی جیگئے، سیمی شروع بیگئے، الی آخرہ۔ دومی کسے تو مامونا قرآن مجید رکوع مقرر کتگاں۔ پیشا رکوع قرآن مجید مقرر نیاتاں۔ تو رکوع اصلا گوشاں ار نماز اندرا رکوع کنگار کہ مردم نماز اندرا کہ رکوع کنت، تو ہمے لفظ استعمال بیت، قرآن مجید ہمے دنگ چکا کہ اے رکوع۔ رکوع ہمیشی یار ہمے وجہ خدایش کہ قرآن مجید کہ کسے نماز اندرا پڑھگیں، تا ہمودا جو کہ شروع کنتی، گڈا ہمرگیں جوائیں دنگے چکا کہ ہما آیت باز کمیں دمویاں، رکعت واسطہ پہ کور بیاں، گڈا ہمودا مانا دے پورا بی، گڈا ہمودا آڑتو اشیا رکوع والا دنگ کشتا کہ ایدا نماز اندرا پڑھنا پڑھنا ایدا گڈا آگی رکوع کنگی۔ تو اے خدمت خداگاں خلیفہ مامون عباسی ءَ۔ ایدا رندا علم نحو حوالہ علماء قرآن مجید خدمت خدا۔ ہمے 200 ہجری لافا یک مزائیں نحوی عالمے بیتا، آہی نام، سمجھ کہ نحو امام خلیل احمد فراہیدی، آہی یا قرآن مجید خدمت خدا نحو، علم نحو ذریعہ۔ ایدا رندا اگر دومی یکے مزائیں نحوی عالمے بیتا، آہی نام سیبویہ۔ تو سیبویہ کہ اس نے آہی یاد قرآن مجید خدمت خدا علم نحو ذریعہ، کہ علم نحو ذریعہ ہمیں خدمت بیتا کہ اگر چاپ پگا گوں ہندے انسانی غلطی وجہ حرف زیر زبرا فرق بیتا، تو علم نحو ذریعہ گوں فوراً پڑوخ پوہ بی کہ ایدا زبر نے، غلطی آ زبر لکھ جیتا۔ تو علم نحو دے قرآن شریف خدمت خدا۔ ایدا رندا گڑا علم الوقف والابتداء۔ ہمیں تو مزہ ضروری ہے علم ہے۔ اے 300 ہجری لافا یک عالمے کہ آہی نام احمد بن یحییٰ البغدادی النحوی۔ آہی آ کہ استیں قرآن شریف ءِ وقفانی نشان داتگاں کہ ایدا پڑھنا پڑھنا جکگی و ایدا اصل جکگی نئے، ایدا وصل کنگی، ایدا فصل کنگی، ایدا اوار کنگی، ایدا جدا کنگی، ایدا وقف ضروری ہیں، ایدا وقف ضروری نئے۔ ہمیں وقف علامت ہمیں عالمہ ٹاہینتگاں 300 ہجری لافا، آہی نام احمد بن یحییٰ بغدادی النحوی۔ اے دے مزائیں خدمت بیت قرآن مجید ءِ کہ ہما جکگ ءِ ہند اشی ءَ ٹاہینتگاں، پچے کہ بازیں وقتا مردم ہما جکگ ءِ ہندا کہ نہ جکگ ءَ تو قرآن شریف مانا دومی ءَ بیت روگ ءَ، یا ہما نہ جکگ ءِ ہندا کہ جکگ ءَ گڑا قرآن شریف مانا دومی ءَ بیت روگ ءَ۔ اے عالمہ دے یک قرآن مجید ءِ مزائیں خدمت خدا۔ ایدا رندا علم تفسیر مرحلہ آتکا۔ علم تفسیر کہ استیں، آ دے ضروری علم قرآن مجید واسطہ پہ، پچے کہ اہل تفسیر قرآن مجید آیتانی شان نزول بیان کنا، گڑا ہمیں شان نزول ذریعہ گوں جوانی آ سما کبھی آیت معنی ہے، مفہوم ہے، تو علم تفسیر والا دے مزائیں خدمت خدگاں۔ تو کلاں جب مزائیں تفسیر سر سراں کہ لکھ جی تھا، آ دے 400 ہجری لافا امام طبری آ لکھ دا، تفسیر الطبری۔ تو ایدا جا علاوہ قرآن مجید خدمت علم تجوید ذریعہ گوں بیتا کہ 600 ہجری آ امام شاطبی رحمت اللہ علیہ آہی آ تجوید علم خدمت خدا۔ گڑ تو اگدے سن 1100 ہجری ءَ امام محمد الجزری آہی ءَ تجوید ذریعہ گوں قرآن خدمت خدا، اشاں کتاب لکھتگاں۔ تجوید یک ہمرگیں علمے کہ تجوید ذریعہ گوں انسان قرآن مجید ءَ سوہنائی پڑھی، ہمرگا قرآن مجید ءَ پڑھی کہ دیمی اشکنوک دل اندر پیہی۔ و تجوید علم دے یک حد یاد ضروری ہیں کہ تجوید علم ذریعہ گوں مدائیں سما کوی کہ اے مد چکر دراج کنگی، اے چکر دراج کنگی، اے مد طبیعی ہیں، اے کہ استیں مد قطعی ہیں، اے مد، اے کہ استیں مد منفصل ہیں، اے مد جائز ہیں، اے مد واجب ہیں، اے کہ استیں تا مدود بازیں قسم ہمیشہ ہی سما کوی۔ بہرحال قرآن مجید سوہنائی پڑھگے، اخفاء اظہار ہمیں کلاں سما کوی۔ اے خدمت خدا علماء تجوید حوالہ جا۔ ایدا جا علاوہ قرآن مجید ترجمہ حوالہ جا علماء خدمت خدا کہ ہما مردوں کہ براہ راست قرآن شریف بولی یا پوہ نواں، ہماہانی واسطہ پہ مترجمین ہمیں آسانی پیدا خدا کہ قرآن مجید مختلفیں زبانانی اندرا ترجمہ کتے، چونا مردم وتی زبان ءِ ذریعہ گوں قرآن شریف ءَ پوہ بیاں، اللہ ءِ پیغام ءَ پوہ بیاں۔ کلاں چہ سری ترجمہ 600 ہجری ءَ یک عالمے ءَ لکھتہ لاطینی زبان لافا، آہی نام روبرٹ شبستری۔ گر تو لاطینی زبان ءَ رندا فارسی زبان ءَ ما کلاں چہ سری ترجمہ شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ لکھتہ۔ گر تو اردو زبان ءَ کلاں چہ سری ترجمہ شاہ رفیع الدین دہلوی رحمت اللہ علیہ لکھتہ۔ گر تو سندھی زبان ءَ ما کلاں چہ سری ترجمہ مولانا عزیز اللہ متعلوی رحمت اللہ علیہ آہیا لکھتہ۔ گر تو پشتو زبان ءَ ما کلاں چہ سری ترجمہ مولانا مراد علی ءَ لکھتہ۔ گر تو بلوچی زبان ءَ ما کلاں چہ سری ترجمہ حضرت مولانا میاں حضور بخش جتوئی رحمت اللہ علیہ ءَ لکھتہ۔ بہرحال، قرآن مجید ءِ خدمت قدیم ءَ چہ گتو داں اے وخت ءَ مسلسل جاری ایں۔ او مرشی مئے گورا اے ٹیم ءَ ہمکریں محنتانی ذریعہ گوں قرآن شریف ہمرگا تیار بیتو آتکو پجدی ایں کہ مارا پڑھگ ءِ لافا، سمجھگ ءِ لافا کوئی دشواری، کوئی رکاوٹ، کوئی مشکل درپیش نہ اے۔ مزائیں سہولت ءَ گوں ما پڑھت کننی، زیر زبر داتی آنتی، وقف علامت داتی آنتی، سیپارانی حدود کشتی یعنی، حرفار نقطہ داتی آنتی، کل سر صاف کدی ایں، حتیٰ کہ نی سجلا ہمے مصحف ٹاہینتے یک عالم یا سوریا ملکا جا، شام ملکا جا، آ مصحف آ قرآن مجید نسخہ نام مصحف التجوید، یعنی تجوید والا قرآن۔ تو آہی لافا تجوید لحاظا جا حرفانی رنگ جدا کدنگتی۔ مد ءِ دومی رنگے داتئی، شد ءِ دومی رنگے داتئی، غنہ ءِ دومی رنگے داتئی، اخفاء ءِ دومی رنگے داتئی، اظہار ءِ دومی رنگے داتئی۔ ہمیرگا رنگ برنگیا، ہما رنگانی ذریعہ گوں انسانان پوک دی کہ ایدا مدہ کنے، ایدا جکے، ایدا مجکے، ایدا اخفاء کنے، ایدا اظہارہ کنے، ایدا تفخیمہ کنے، ایدا ترقیقہ کنے، ایدا بارگیا پڑھتی، ایدا بزیا پڑھتی۔ نی سجلا ہمے 94 آ ہمے قرآن مجید درکپتا۔ ایدا رندا نی تازہ یا اگر دے قرآن مجید خدمت نوخیں آتکا مارکیٹ اندرا کہ یکے بجلی والا ہمرگیں قلم میں درکتا کہ تا قرآن مجید حرفا را ہما بجلی والا قلم چوٹیا، ہما قلم سگرا حرف چکا ایر کن، آ ترا حرفا صحیح پڑھی ڈسی۔ گڑا تئی استاد سمجھ، ہما قلم تئی استاد ترا سیکاری کہ اے حرف بارگی آ پڑگی، استوری آ پڑگی، اے حرف تانگا پڑگی، پورا ترا تفصیل دا۔ گڑا ترا پورا یا ہما جملہ پڑھی تلاوت کنت دا۔ اے رنگیں قلم میں نی سجلا درکپتا کہ ہما مردم استاد بھی اے خدمت دے قرآن مجید واسطہ پہ کنجی تھا۔ اے کلاں آخری تازہ خدمت ہے۔ مستقبل آ دے مسلمان قرآن مجید خدمت کنا۔ اللہ تعالی مار دے قرآن مجید خدمت کنگ توفیق عطا فرمائنا۔ مار کلاں را اللہ تعالی قرآن مجید صحیح صحیح پڑھگ توفیق عطا فرمائنا۔ بہرحال ما کوشش کتا کہ ما مختصر اندازہ گوں قرآن مجید تدوین ءِ او قرآن مجید مچ کنگ ءِ او قرآن مجید اندرا پڑھوکانی واسطہ پہ سہولتاں پیدا کنگ ءِ تاریخ ءَ بیان کناں۔ ما چکر اے تاریخ ءِ بیان کنگ ءَ کامیاب بیتگاں۔ ہمے اشکنوک فیصلہ کناں۔ اللہ تعالی مارا نیکیں عملانی توفیق عطا فرمائنا، قرآن خدمت کنگ توفیق عطا فرمائنا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.